سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلاي دما مدب أب جزينا أزي وتر عربي بس عزيز فنو مدبيو أنا دما أدلاون أغرابن ششاي قبرهن نسي نلمي حد عدم اللوني عدمي عند برهن أبرها يبهل أب عاد إنجليز زغمت ندحر بايتو نخلى علينا عند الكوبية لو ما عنتي مريضنا يزولنا أرستي ناتنت زبل كينو ناتنت إيرترا أرستي كم مبجس خينو ناي كارلوت هاجرات ون كم أبندت نتقصه ناي إرترانات نت كخمي ترجمة له كمي يو زبعل وي كمي يو تناتو تايز بحال أسفح بيننا هنعللنا أتو عند برهان أتوم دي قبل أتام جمرتا ده زبالك أنا قا أتوم يزفتونا يبحث طبق بار هالراي فقاتكم كمالية سلازي ندحر بايتهم زملكات نشتي ندحر مس سمعتي تلاليهم نبزغط الحطهم كيدنا أنا لي سلا عندنا كاني شيشاي كمون الراديو رينا أنا لي شماية عند برهان برهاي زبهال من الوقت أب إثيوبيا عبي أب زيناي إرتراتا أو مخا صارت عصرت حمشة عامة عديلة أبزغ على السيزيال لكم نزي مثل حروايتاك ناتنت إرترا كمز كلو أبي نيركم أبي إثيوبيا ولا بإرترا ولا يا لا أبي إرترا أبي إثيوبيا نيرين إثيوبيا نيرين كمان يرد سمعتها أبي إثيوبيا زنوركم إرترا بحفشة إنكم دما قرباكم بيت السبن في الليل بتعمل فلين في الله بإثيوبيا زنور إرتراوي بزعبانا سنة إرترا هون يكون عند زنور سي نبي حق صبوق سمعت نيرو في ناس أنت من مسا زنبرة حقوس زيز بهالاي نبرن مع سني مع قانون يترخبوا لنا هاني يركب وانتي زنبرة بهجن تصفان هاجر نساوسيا بحجي حلفلنا يزبل الرأي في حزبتي سل زنبرة كله تراوي بكتير زنبرة هم عين السمعت نيرو لذين هاي بحكي كساينيرو صبونيرو حجي دحري 3 عامت نزير استزي العيلنا كلا اجزي حتى انت زقرب نيرو انتي مخنا ملسخه ابتلاصنت انا تقمي بليني ولا تشعوان زنبرن هيجينا هاجر نصا موصا انا حدا يزريو ግን ድሕርዚ موصا ناصنت زي زنبر expectation تثبت زنبر ድሌት زنبر ናይ ሃገርና ድሕሪ 30 ዓመት ኣብይ ክትበጽሕ ዝብል ዝነበረ expectation ግን ናይ በሓቂ ክሳድካ ዝድፍእ ኩነታት ኮይኑ ኢኻ ኩሉ መዳይ ናይቲ ሃገር ኣብ ኢኮኖሚ ይኹን ኣብ ፖለቲካ ይኹን ኣብ ሶሻል ጀስቲስ ማሕበራዊ ፍትሒ ሰለስተ ዓበይቲ ዜን ጉዳያት እንተዳሪእና ናይ በሓቂ ከምዚ ዘይተጸበየ ዋጋ ናይቲ ዝጠፍአ ህይወትን ዝሰንከለን ተበታተነ ስድራን ክርአ ከለና ናይ በሓቂ زحزنك أخوي نتركبه مالتيو أبتي بوليتيكا ومداين تداريخايو بقليل حدا قوام ومنجستين لن تي قوام بهال نجر تهاجر لن كم منجستين تداريخاون تي ستيت بيلدينج بهال نجزاروسو بقندو أطفيوي كم زداخم جيرويو بايتو لن judiciary independent zinai tahatulu zinai ነፃ ቤት ፍርዲ
ሚኒስትሪ ካቢኔ ዝብል ዘን ትካላት ናይቲ ስርዓት ኣጥፊዎን ነዚ መን ሽሙ መን ብርሃን አብርሀ ሃገረ ኤርትራ ብዝብል መጽሓፍ እዚ እንታይ እዩ ዝገልጾ እዚ ናይ ኪሲንጀር ዶክትሪን አሎ ናይ ዶክተር ሄነሪ ኪሲንጀር ኣብ ናይ ሓደ እዋን ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስቴር ዝነበረ ናይ አሜሪካ እዩ ስለዚ ናቱ ዶክትሪን ዝፍለጠሉ አሉ አክንዲ ብሪቮሉሽን እዚ በኢቮሉሽን ጌርካ በዘገምታዊ ጌርካ ናይ ምጽናት ወካ ኩሉ ነገር ናይ ክሳይ ናይ ምግባር አካይዳ አለው ስለዚ ኢሳያስ ወንሲ ኮሚ ገይሩ ኢሉ ኣብ ዝተወሰነ እዋን ቀስ በቀስ ናይ መንግስቲ ማሕበራት ኢንስቲትዩሽንስ አመጥፋ ዝኸዱ ርሕቀት ኣብ ኢኮኖሚውን ከምኡ ውሽጢ 30 ዓመት ክትርኢ ከለካ ኣብ ዘእዋን እዚ ወላ ሓንቲ ኢኮኖሚውን እንተኾነሲ ናይ ኢኮኖሚ ፖሊሲ የብሉን ዝኽተሎ ናይ ኮማንድ ኢኮኖሚ ፖሊሲ እዩ ወላውን ኣብ ናቱ ኩነት ናቱ ክገልጾ ከሎ እንተዳሪእናውን ብመሰረቱ ሲ ነዛ ሃገር እዚኣ ካብ ቁጠባ አልዕሉ ናብ ሓደ መድረክ ከብፅሕ ዝኽእል ፖሊሲ ከም ዘይብሉ ኣብ ዝህቦ ኢንተርቪው እንተዳሪእና ከዓ መብዛሕትኡ እዋን ሰብሲስተንስ ካብ ኢድ ናብ ኣፍ ዝመጽእ ናይ ቁጠባ እምበር ሃገር እዚኣ ቁጠባ የብላን እዩ ዝብል ሕጂ ክኸልፎኩም ኣብዚኣ እቲ እሱ ዝብሎ እቲ እሱ ዝገብሮ ከም ሩድእ ወሲድና እቲ ህዝቢ ይበዝሕ እቲ ህዝቢ ይዓቢ እሞ እቲ ህዝቢ ነትናጽነት ዝነበሮ ትጽቢት ምስ ኮነ ናይ መጀመርታ ዓመታት ዝነበሮ ተወሳኺ ትጽቢት ሕጂ ኸ ኣብ ባይታ ዘሎ ክውንነት ርኢና ገለ ኤርትራውያን ነትናጽነት ዝኽሕድዎ ኣይመፀን ዝብልዎ ኣለዉ ነቲ ሃገር እውን ዝኽሕድዎ ኣለዉ ኣድላይነት ኣይነበራን ዝብሉ እውን ኣለዉ ዝኹሉ መስዋዕቲ ክኽፈል ኣይነበሮን ዝብሉ እውን ኣለዉ ነዚ ኩሉ ከመይ መልሲ ኣለካ ስኻ كمية مرسلوكم صوم نقريتها. إذا كان دحين ولا تابع تشجر. أنت أخو بدلي أنا مخمي يزر يوم مثل كاشيشة. زوم زبالو زلو سبعة سي أب تحبرت السب إيرترا سجاب كندي يسألون فيهم. البوليتيكا نا إيرترا شيف جيرو موديوم. نبى حق ذات حساس بعضي أب حزب إيرترا مبزحتي إيوان أزاربنا شغالين ديو. دلالنا جن. أبغى ذات واي مثلاً أنا مور تياب إيرترا زلوا هنا أبتفعل عليه وان تفعل عليه سواء كله it depends ناتهم political maturity ونوصلي لذي سبات تلعلو مهم مسألة زبالو لا إيرترا politica هنا أكون تسألوا إيه بو شيء تجبروا إن أبزون ودم دمتا كبسحنا يكلني إيه زبال أنا كم عينت كم تبلو زلها علوي يقولوا يوم من الصورة تعمل من أسيب وينو من أشتوه وينو مسي كاب حركان كاب مرحوق زي مرآي قال أكلمهم زمس أنا جر نايمن إسي نجر كزربي كعدي جن زيوم من تاعي قاتل جبرهم حدقت مهرم ترى ذلك لكن أكل نايت حبرة تسوي مسدد هون كتب مهرم مير كان ناز حاشب وتاخذ القمن تكاء ولدون سلز هونو نبتغ فوم يلن عندما هركا نساتهم تقولوا كنا تفكر أنت دافع تركا تسأجب وصيت نايت سرعة أي مهارون أب هجروم شمرتها يرفعون عدلات يرفعون خاب عدم موت يوم أب كرتك يمدلوا زي كل فترة frustration أبدأ جنمو أتونا برهان أبدأ جنمو تسبك مهار عدل الله ونديو نكالو تاجرات مكروك فلت عدل الله ونديو سلمنتايو أبتنا نتنت جزء نتنت ممتون زي ممتون راح نوح جزء كم أجندة خوين الزرب زلوا زس الرأي بتسرعات كله أو شتير تراخ الله مهاري كألون نبل ويكم مهاري كألون تسب نبل مسوات أخا مهاري خألن دي مسوات أنا كارت هاجرات تمكروخ قسم خألن دي سلمنتاي تسب كم حيشوا زي فتن سلمنتاي أبتي حدث راح دقاقي موزكها تعب في اللعب زي سرعان بعتهم قمت كمت كله نتي نتنا إيرترا زمتة نتي استخفل مسواتي نتي نت بعبيئو زوهابو زلو رؤيتات نري لنا.
هو صبوا لها انت هاي مسلك انت اقداس زمصا هاي نتوي كلنا كله دغ زلوسي ኣብ ሃገርና ሓደ ዲሞክራሲያዊ ስርዓት ክትከለልና ንደሊና እዚ ግን ኣብ ነፍሲ ወከፍ ዓድታት ዘለና እንታይ ዓይነት ስርዓት እዩ ዘሎ ናይ ዝዓዲ ከማን ንፈልጦ ውሕዳት ኢና ብኣጠቃላሊ ክትሪኦ ከለካ ኣነ ኣብዚ ዓዲ እንግሊዝ ኣለኹ ዓዲ እንግሊዝ እንታይ ዓይነት ስርዓት ኣለዎ ዝፈልጥ ወፈድ ክኸውን ይኽእል እዩ ኣብቲ መንእሰይ መፂካ ማለት እዩ እንታይ ዓይነት ናይ ምርጫ ስርዓት ኣለዎም ዘይፈልጥ ብዙሕ ክህሉ ይኽእል እዩ እንታይ ናይ ኢኮኖሚ ፖሊሲ እንታይ ፐብሊክ ፖሊሲ ወይ ንፈልጥን ግን ንስታት ግን ኣብ ሃገርና ክህልውና ንደሊ ኢና ስለዚ እዚ ሕቶ እዚ መሰረታዊ ሕቶ እዩ ግን ንኩልና ይኽእል ዘለዎ ይብላል ንኩልና ኣብቲ ንነብረሉ ዘለና ዓዲ ንፈልጥ እንታይ ዓይነት ስርዓት እዩ ዘሎ ፓርላመንታዊ ስርዓት ድዩ ፕሬዚደንሻል ስርዓት ድዩ ምርጫ እንታይ እዩ ፈርስት ፓስ ዘ ፖስት ድዩ ፕሮፖርሽናል ሪፕሬዘንታቲቭ ድዩ እንታይ እዩ ዝብልሲ መሰረታዊ ዝኾኑ ፍልጠታት ክንፈልጥ ይግባና እዚ ኣነ ዓይን ወሲኹ ማለት እዩ ስለዚ ከምኡ ዲና ናይ ብሓቂ እንተልካ ግን ኣነ ኣብ ኩልና ዘሎ ኮይኑ ይስማዓኒ ተመነሰይ ትሪኦ ዘለካ እዩ ማለት እኔ ተማሃር ክትብሉ ፅቡቅ እዩ ግን ናቱ ድሕረ ባይታውን ክህሉ ይኽእል እዩ እንታይ ደርሆን ውሕካ እንተኣሰርካ ዝፈታሕካ ይመስለካ ብቤተሰብ ዝተኸበ እዩ ብዕዳል ዝተኸበ እዩ ንሓደ ክውፅዕ ንሓደ ክሽፍን ክብል ንሓደ ገለ ክብል ናይ ሓፂር ኩነታት ይርኢ እሞ ግዜ ክሓልፎ ይኽእል ይኸውን ኣይጥቀመሉ ኣብዚ መፂኡን ገለገሊኦም ተስፋ ቆሪፆም ዝነበሮም ኤክስፔክቴሽን ኣብ ዝዓዲ መፂኦም ዘይኮነ ክረኽብዎ ከለዉ ኣብ ድራግ ዝኣትዉ ኣብ ሕማቕ ነገር ዝኣትዉ ነብሶም ዝቐትሉ ኩነታት እውን ትርኢ ኢኻ ስለዚ ወል ሓደ ዓብዪ ፀገም እንታይ እዩ ከምቲ ሳይ ዝብል ናይ ሓደ ሶሳይቲ መሰረት ፋሚሊ እያ ስድራ ቤት እያ ስድራ ቤት ከዓ ትበታተን ኣላ ገሊኣ ኢትዮጵያ ሱዳን ትኸይድ ገሊኣ ንእስራኤል ኣሜሪካ ኣውሮፓ ትብትና ስለዚ ከም ሕብረተሰብ ንስ ንብተን ኢና ዘለና እዚ ዓብዪ ሓደጋ ይወሪዱና ዘሎ በዚ መዐቀኒ ክርዮ ግን ናጽነት መፀ ከምኡ ዘብሎም እንታይ እንተዳይልና ግን ኣነ ክንምህሮም ይምረፅ ይብላል የለና ይኩን ክዝበካ ዘለኹ ክንምህሮም ይምረፅ ልዕሊ ኩሉ ግን ኣብቲ ናይ ፖለቲካ ኤርትራ መፂኻ ከዓ ዓብዪ ቦታ ዝሓዘ ግን ከዓ ኣይኮነን ዓብዪ ቦታ ሒዙ ነቲ ናይ ፖለቲካ ኤርትራ ሼፕ ዝገበሮ ተሓሳስባ ግን ኣይመስለንን ኦኬ በንጻሩ ዝኸይድ ካልእ ኩርናዕ ኣሎ ሕጂ ብፍላይ ዝሓለፈ 10 ዓመታት ምስቲ ናይቲ ሕብረተሰብ መነባብሮ ምኽፋእ ደቁ ተሰዲዶም ፍቆዶ ባሕሪ ፍቆዶ ሰሃራ ምጥፋእ ምሟት ዝተፈላለዩ ሓደጋ ምቅላዕ ስዒቡ እቲ ህዝቢ እቲ ወላዲ ኣብ ኣዝዩ ከቢድ ዝኾነ ሽግር ይነብር ከም ዘሎ ዝተፈልጠ ነገር እዩ ዋላ እኳ ኣፎም መሊኦም ተዘይተዛረቡ ከምዚ ብካልእ ከባቢታት ዝዛረብዎ ዘለዉ ኮይኑ ግን ኣብ ውሽጢ ኤርትራ እቲ ናይ ናጽነት ኣበዓዕላ እቲ ምግያጽ እቲ ካብ መጠን ንላዕሊ ሆይታ ዳንኬራ ኣይተረፈን ሕጂ እቲ ህዝቢ ብልክዕ ነቲ ኣበዓዕላ ንሱ ክኽተሎ ይግብኦ ድዩ ኣብ ውሽጢ ዘሎ ህዝብና ማለት እዩ መንእሰያት ክኾኑ ይኽእሉ ንኣሽቱ ዓበይቲ ክኾኑ ይኽእሉ ወለዲ ነቲ ገባብ ንሱ ክኽተልዎ ይግብኦም ድዩ ምስቲ ዘሎ መዓልታዊ ህይወቶም ምስቲ ዘሎ ሽቕረራ ምስቲ ዘሎ ናጽነት ምስኣን ምስቲ ዘሎ ሕልምታት ኣባይታ زي متكبر كسب كندو زتجايز ويك كسب كندو زتجانا بعلك ينبرودي يقبودي كل جزء ينتهي مثلك أب حالة دكتاتور هو سرعات في دكتاتور هو سرعات بزجبرو وسع مكانيات بمقبر تسبنا في كونسرنز دريفيانس كله فيديو جد بخمي يزغلصون كذلك بستفلالي مرقد تغلصو فيديو ግን መብዛሕትኡ እዋን ፀዋታ ስለ ዘሎ ፍርህ ስለ ዘሎ ግን ነቲ በዓልቲ ከኽብሮ ይግደድ እዩ ሓደ ማለት እኔ ኣብ ዝኾነ ዲክታተራዊ ስርዓት ከምኡ ትሪኢኻ ፍሉይ ዝገብሮ ኣብ ኤርትራ እንታይ እንተልካ ግን ደቅና ተሰውኡ ኢሉ ይኣምን ሕብረተሰብና ብሓቂ ከዓ ደቁ ተሰውኦም ስለ ዝኾኑ ነታ መዓልቲ እቲኣ ፍልይቲ ገይሩ ክሪኣ ክኣል ናቶም መስዋዕቲ ምስቲ ስርዓት እዚ ግን ዘተኣሳስሩ ኣይመስለንን ኣነ እውን ከተኣሳስሩ ኣይደልይኒ ምክንያቱም እቲ ኣብ ግዝሊ ዝመፀ መስዋዕቲ ዋጋ
مزيجي سرعة زي قبرو زلو ذات أساسر كله يقولون زبل أمنات على الآن سلازي بقوموا يزريو ني سلام مع هاجر مرجعات بفتحه قاعد الرجال تصبر بفرحي وانا الرجال تصبر سلازي هجي أب ناسنا وان تدبر هنا نقدر تداهليو والنتا معلتك معلت ناسنا يا قابي كيف أستفله كلها معلتي له كم علاقة إلي نايم حكي دحري شعوب دحري في ناسنا جن في خونو زقبوا عبتها جرتي أخويني تلكاجن حبرت سب مولو زبتلون زلون تاتي نوع زخبراي مثلا النوع طاوشتو بحيزو ودنا كيدالو نمتاي الرياكشن زي قبل زبل ناي كلنا حكوي سلامتايو أوشتي كم زي عينة منقسقاسة زي متأوش 3 عامت متاي تراعين تلكاجن بزوح استراعي أي ترئينها هزبه كم هزب يسقيله هو يلزل هو لا يكلني أنا كل جزء زنون قرالو إليت كيف تروالو اللي هي كانت مسوالو الزوم اللي هي كان زي يوم أكاديمي حتى حبرة سب على عائلة وما أنا من نتي من إسي أنا حد حبرة سب عندنا يكالسي في توراري دخول من إسي الثمن إسي على عائلة كساك قبرو دخول challenge كقبرو دخول نسرعة زي أو إليت كيف تروه خلوان جيت زلوا سجى من تاي كله يدوس زلوا من سي واتس تماري واتس ممهر واتس جباري واتس سلازي تواتس انت دا اخوينكا نايلو حيلك كون اي خدمه اوش تخوينكا تشالنج تتجبر لاي مقال درجات نبصح كنكل عندنا سو او قراي زي كونه ابو كم انت دا تفكروا بزدغو نسي صحتكم مسيحهم أكاديمية نحكي من سي وديكم مريحكم كتمرحو نايز خدتي كومبينيشن كا أب هزبي وصيت كمسات أبير ترى أنت دام تناقل نايكم عينة كنا تعلل عندك كذا سجابيجي يلني كنت أمرت في هذا الوقت كان حدثي فقرة أفرايزنج بهذا الأسبوع عمس كما يقول كاتب مسير نعوخة مسفها ولا تن سرحتنيا محبر سرحتنيا محبر دكنيستي ومحبر جلد بهالا أبتحتتي نايف يقدر سلزلوا لساتن كأقل أو أصل الناس وصل زخونا نهزبي لأن توصل زي ولا أنا هزبونت سلزي ولا كلا عليك لاني سلزي تي أوبرا رايزنج زول كم تساعد كلين على مشايخنا أشتن كوصل تزي كونهم كم زيناي تبي كنا شاينا كم هو وصل تزي سبينا زي كم عينت بايتا اللوريكا أساس كتكبر كلها يلا خلاي في متهدروي علوات الباري متهدروا علوات ثم حلفتي أبو الرأي مالتي ثم حلفتها لأنه مني زي تاعها ولا زي أبزنا يتقرأي زنا يروج هجي داري خاصي منهم تقدم يقولون سجاب زي هجي information نسمعه زلنا مالتي لذا أبتقينات سي involved بالكوينون عندهم لذي سوير منشمو زي أليكس دوال انتاي زلو the real politics of Horn of Africa زلو تعرف there is one state اللي زلو سوني نتسرع في militarism يو حدا خابتي استعوت انتاي انتاي أبتي وتهدرون أبتي ودبن زلو في اللي ودب ناي بوليتيكا وحيليو سراويت كأزاز يا مونغو زخلتي أو زلو قاعد أتصدقوا فجوا أبو خيسا مع بيروت الذي في بوليتيكا نتو تهدر أي سلوني في تهدر كأني في بوليتيكا أي سلوني كم زي عينت في اللي زلوا intentional زجورو زلوا هناتيو الذي تعدي زلوا institutions بهالها اتحادات وتهدراوي خلقات تهدراوي إحنا نسأت تركة حزين سايت تودب على كله 10 عام تودي 10 عندنا عام تودب يجبر فانكشن تجبرون أيضا نتخونتات حلفتي بحدش أتحساسباتات كيرو نزه جيزة لكونتات كم تنزخل كحسب زخل نايولدون يقولون فإذا ولدوا كتكاي ولدوا عفريت صحتكم كعب دقيقهم ذلك ስለዚህ بكل مدى كتريو خلقا ፍጹም ዝኾነ ብርሰት ናይታ ሃገር ዝከይድ ዘሎ ከምኡ ጌርካ ወላ ብዚናይ ሳዋ ናይ ገለ ናይ ወተሃደራት ተዳሪኻን ኣዶን ዋነ ዝሓቁ ፍልጠት የብለን ግን ማዕረፍ እንደይ ደረጃ እዮም ሌቨል ናይ ዘመን እሰይ በሲሖም ዘለዎም ጌርካ ግን እንደ ኣብቲ ደረጃ ናይ ክርስቲያን ተመጽካ ማለት ስለዚህ ሲ ናይዚ ኩሉ እኩብ ድምር
እኩብ ድምር ሓደ ከም ሕብረተሰብ ተወፅዕና ኢና ካልእ ተሃገሩን ናብ ዝሓሸ ቦታ ከይትበፅሕ ገይራ ኣብ ውሽጢ 30 ዓመት ኢኮኖሚ ተዋዕዋዕ ኢሉ ኢኮኖሚካ ተዋዕዋዕ እንተዳኢሉ ሰብ ብኢኮኖሚ እንተዳ ተሃስዩ ዲሞክራሲ ዝብሉን ኣይርድኡን መሰል ዝብሉን ንዕኡ ትርጉም ኣይብሉን መጀመርያ ናይ መንባር ሕቶ እዩ ዘምፅእ ስለዚ ዓለምና ንሪኣ ዘለና እንታይ እዩ ብዲሞክራሲ ኣቢላ ኢኮኖሚ ዘማዕበለት ሃገር ኣብ መበል 19 ክፍለ ዘመን ኣይርኢና ካፒታሊዝም መፅኡ ንብሎ ዘለና እሲ ብምዝማት እዩ ኮሎኒያሊዝም ካብ ኣፍሪካ ከይዶም ዘሚቶም ዓዶም ኣማዕሊሎም ንሱ ዝፈጠሮ ካፒታሊዝም እዩ ድሓር ናብ ዲሞክራሲ ስርዓት ናብ ዝብል መፅኡ ማለት እዩ ስለዚ ኣብ ሓደ ሃገር ከዓ ብመሰረቱ ኢኮኖሚያዊ ምዕባለ ወሳኒ ኢኮኖሚ ተዳይ ማዕቢልካ ድሌትካውን ፖለቲካዊ ድሌትካውን እንዳዘያደ ይመፅእ ስለዚ ናይዚ ፀገም እዚ ግን ከም ሕብረተሰብ ንብተና ኣለና ብጣዕሚ ዝሕዘን እዋ ናብ ናይ ደገ ኣንፈት ምስከድኩም እታ ሕቶ መፅያትኒ ካልኦት ሃገራት ከም ተመክሮ ክንጠቀስ ንኽእል ዶ ድሕሪ ናፅነተን ዝተወሰነ ዓመታት ኣብ ጭቆና ዝነበራ ዝተወሰነ ዓመታት ኣብ ዜጋታት ናተን ኣብ መግዛእቲ ከም ናይ ኤርትራ ዓይነት ዝነበረ ሃገራት ክንጠቀስ ንኽእል ዶ ዋላስ መብዛሕትአን ድሕርቲ ዝነበረ መግዛእቲ ብቐጥታ ናብ ናፅነትን ናብ ዲሞክራሲን ዝማዕበላ ጥራይና ንረክብ ከም ኣብነት እንድሕር ኣለዎ ኮይነን ክትጠቕስሉና እንታይ ምስለካ ኩሉ ግዜ ኔሽን ቢልዲንግ ብጣዕሚ ክሳይ ኣብ ህንፀት ሃገር ክትከይድ ከለካ ብዙሕ ዘጓንፉካ ፀገማት ኣለዉ ንዕኦም ሓሊፍካ እትኸዱ እትበፅሖ ጉዳይ ትወሳኒ ዝኸውን እምበር ኣብ ሓደ ናይ መስርሕ ናይ ህንፀት ሃገር ሓያል ኩነታት ኢና ንፈጥር ዋላ ኣብዚ ከባቢና እውን ተዳርየና ሲ ንኣብነት ናይ እንታይ ሓትብሎ ናይ ሶማልያ ክልተ ሶማልያ ናይ ሱዳን ክልተ ሱዳን ተዳርየና ናተን ናይ ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ ክንሪኦ ከለና ዝተፈላለዩ እዩ ኣብ ሓደ ሕብረተሰብ ሆሞጂኒየስ ሶሳይቲ ሲ ዝያዳ ንሃገራዊ ህንፀት ሲ የቀላጥፍ እዩ ዝተፈላለዩ ዓይነት ዲማንድ ስለ ዘይህሉ ነቲ ህንፀት እትገብሮ ኣብ ኢኮኖሚያ ፖለቲካ ትገብሮ ሓጋዚ ተባሂሉ ይንገር እዩ በዚ ሲ ሶማሊ እንተዳ ወሲድናያ ሶማሊ ሓደ ቋንቋ ሓደ ሃይማኖት ሓደ ክሳይ ዘለዎም እዮም ብዙሕ ዝፈላለዮም ኣብ ውሽጦም ነቲ ሕብረተሰብ ፀገም ዘምፅአሉ ኩነታት ኣይትሪኤ ኢኻ ግን ክንሪኦም ከለና ግን ያው ን30 ዓመት ስጋብ ሕጂ ኣብ ሓንቲ ስቴብል ዝኾነት ሃገር ክትፍጠር ኣይከኣለትን ኣለ ንምንታይ እንተዳ ኢልካ ግን መሰረቱ ክላን እዩ ቤዝድ ኦን ክላን ብእንዳ እዮም ሶማላውያን መን እዩ ማርቲን መርዴዝ ስቴት ኦፍ ኣፍሪካ ብዝብል መፅሓፍ እንታይ ሓደ ሶማሊ ስቴት ንሓደ ሶማሊ ክረኸቦ ከሎ ሶማላዊ ዝኸይዱ ኣይኮነን ዝሓተ ካበየናይ ዓለት ኸይዱ እዩ ዝሓተ ስለዚ ቤዝድ ዝኾን ኣብቲ ዓለት እዩ ባዕሉ ዝያድ ባሬ ተሓቲቱ ብድሕሪኻ እንታይ ክትከውን እያ ምስ በልዎ ሰብ ዘይብሉ ቢልዲንግ ገዛውቲ ጥራኢኹም ትረኽቡ እዩ ኢሉ ስለዚ ካብ ምንታይ ይብገስ እንተኢልካ እዚ ግን ካብቶም ኣብቲ እዋን እቲ ዝነበረ መራሒ ፀገማት ኣብቲ ውሽጢ ሃገር ዘተኣታትዎ ድሕሪ ምሕላፍ እቲ ዝያድ ባሬ ከዓ ሃገር ንሂለካ ሓንቲ ሶማሊላንድ ተባሂላ ሓንቲ ከዓ ሶማሊ ተባሂላ ኣብ ውሽጢ ሶማሊ እውን ፌደራል ተባሂሉ እጅሴ ፌደራሊዝም ኣብ ሶማሊ እንታይ እንተኢልካ እዚ ኣነ ንዓይ ኣይገርመኒ ንምንታይ እንተኢልካ ግን እቲ ትራዲሽናል ኢንስቲትዩሽንስ ናቶም መሰረት ኣብቲ ዓሌት ኣብቲ ክላን ኣብ እንዳን ዝተመስረተ እዩ ስለዚ ብኸምኡ እዮም ዝኸዱ ንህንፀት ሃገር ከዓ ሓደገኛ ኩነታት ኮይኑ ይኽእል ኣብ ሱዳን ኣብ ሶማሊላንድ እንተዳሪእኻ ተሰይም እዩ ሶማሊላንድ ክልተ ሌጅስሌቲቭ ቦዲ ኣለዎ ሓደ ብምርጫ ዝመፅእ እዩ ሓደ ከዓ ናይ ዓበይቲ ዓዲ ተባሂሉ ምክንያቱም እቶም ዓበይቲ ዓዲ ወሰንቲ እዮም ኣብ ሶማሊ ዓበይቲ ዓዲ ከየእመንካ እዚ ሞደርን ዝኾነ ሪፕሬዘንቴሽን ዲሞክራሲ ገለ ዝብል ኣይሰርሕን ብዙሕ እዋናት ኣይሰርሕን ስለዚ ንዕኦም ነቶም ዓበይቲ ዓዲ ኣኮሞዴት ክገብሮም ስለ ዘለካ ንዕኦም ዝጥርንፍ ሓደ ቻምበር ካልእ ከዓ ብምርጫ ዝመፅእ ገይሮም it depends ሃገራት ይፈላለያን ኣብ ሲንጋፖር እንተዳሪእኻ እውን ከምኡ እዩ ናይ ሲንጋፖር ዝነበረ ኢንፋክት ፋውንዲንግ ፋዘርስ ኦፍ ሲንጋፖር
سنغافورة سي فابل هاجر كون يخلين يزبل أمنت نيروهم يزولا في سنغافورة and nation building of the ناتهم مسحف زنبب كويس نقرأ كذا له سلازي تايو نيرو زمن حيال بقولي كساي نيرو ريتيرن حيال بقولي مرحنة نيرو جن زي خبرة كهولهم بمعكان ناتنا خطر يخلقها ساتهم منجسي نيرو institutions يم دهان سنيرو منجسي institutions يم دهان سنيرو قوام نيرو بايتو نيرو جن تي political كستاي بايتا جن أصبي ومو أبتنا إيكونومي مور سرقني روم مالتي ثلاثة عبيتي كسات لهم حدا ناي تشاينا حدا ناي مالي حدا ناي هندي كما يقدر كأخان اليوم تساليهم زبل أبي صراحة صريحهم لذي ناي 10 عامات ناي قلع عامات كيدهم جن من قصنا تندهانس ستيت بيلدينج بعد اندهانسو اب ايكونومي حيال اب زكون الوانكا اتي ناي بوليتيكال سبيس كا اكفي حمو هجي زحاشت هاجر فتيرو مانو تنزانيا انت داريغون كومي تنزانيا جوليوس نيريري ابي نغير زغورا اب نيشن بيلدينج 220 زكونا اثنيك جروبس اندو ابو غن زعبي يسرح سريح ناتو تصقم زنبره غن انتايو ناي جوليوس نيريري زي كوماند ايكونومي بوليسي ناي سوشياليست سرعات زختلو زنبره بوليسي زختل نيرو جي تمنقص بعليه مص بعل واغا يتمن بعل وقسايغ مالت ناي عداغا ايكونومي اي نبرن زي جنريو زلا عالمنا مالتي ناي عداغا ايكونومي اي نبرن እሱ በዘይ ምግባሩ ግን ነታሃገር ሐሲዋይ አሞዳታ ግን ተቀይሩ እጂ አብ ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ ተሃገር ጸገም ይውልን ናፍቲንዚ ታንዛኒያዊ خبلسي ጸገም ይውልን መስረሕና ኔሽን ቢልዲንግ ካ مفتار سمعت هاجرو مننت كما يقرك ሶሻል ኢንተግሬሽን ተፈጠራ በዚህ كما يقر زي تفطروا له لها ኢኮኖሚያዊ ምትእሰር ክለው ፈላሉ ናይ ሓባር እንታይ ናይ ሓባር ሲምቦልስ ክህልው ካሉ መስዋዕቲ ከርተት ምባል እዚ ሁሉ በሐሳብ ከግብረና ዝኽእል ንሱ መሰረት ገርና ክንሰርሕ ንኽእል ጎረቤትና ኢትዮጵያን ተዳሪኸ ግን ኢኮኖሚ ምዕባሪዮ ሓደ ኢትዮጵያዊ መንነት ዝብል አይፈጠረሉም አፈጠረል ንምንታይ እንተዳርካ ግን ናቶም ድሕረ ባይታ ኣለዎም ማለት እዩ ትግራዋይ ዝሪአን ኦሮሞ ዝሪአን ተምሓራይ ዝሪአን ይፈላለዩ ስለዚህ ዲፔንድስ አብ ነፍሱ ከፍ ሀገር ዘሎ ኔሽን ቢልዲንግ ይፈላለዩ ግን ኣብ መበል 19 ክፍለ ዘመን ዝነበረ አሲሚሌሽን ናይ በዓል ፈረንሳይ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ክትግብራ ይትፈልና ዘሎ ነገር ግን እንታዩ ተናብኡ ዘሎ ኣብ ሀገርካ ዘሎ ኤትኒክ ግሩፕስ ናታተን ምትሕበባር ናታተን ሶሺዮ ኢኮኖሚክ ምትእስሳር ዝፈጥሮ ዜግነት ይመጽ ማለት ስለዚህ ከም ቋንቋ ከም ባህልን ኣነ ካባኻፍ እኽእል ኸውን ከም ሃገር ግን ሓደ ሃገር ዝገብረና ከዓ ኣሎ ኢልካ ብኡ መሰረት ንዕኡ ክሰርሕ ዝኽእል ቦቶም ኣፕ ኣሎ ان توب داون كالو بهم ጌርካ ትሰርሕ ማለት እዩ እቲ መንግስቲ ብፖሊሲኡ እቲ ህዝብ ከዓ ዞም ሃይማኖት ዓበይቲ ሃይማኖት ናይ ክልተ ሃይማኖት ብዛዕባ ሓድነት ክሰብኩ ናይ ህዝብ ምትሕልላይ ከምህሩ ደረፍቲ ብዛዕባ ናይ ሃገር ክሳይ ክብሉ መንግስቲ ብካሪኩለሙ ገይሩ ከተኣታቱ እዚ ዝፈጥሮ ምስ ኢኮኖሚያዊ ምዕባለ ከተተኣሳስሮ ይከላል ኢኮኖሚያዊ ምዕባለ ኣብታ ሃገር ተዳኣ ዘይመጽኡ ትርጉም ይብሉ ስለዚህ ኢኮኖሚያዊ ምዕባለ ኣማርቲያስን እንታይ ዝብሉ ምስ ናጽነት ዝተኣሳስሮ ሓቂ ኢኮኖሚክ ግሮውዝ ወይ ከዓ ቁጠባዊ ዕብየት ንሓደ ሃገር ኣገዳስን ወሳኒን እዩ ግን ኢኮኖሚያዊ ምዕባለ ከዓ ሰባት ናቶም ደስቲኒ ዘመርጹሉ ኩነታት ይፈጥሩ ኣብ ትምህርቲ ኣብ ጥዕና ኣብ ተፈላለየ ጉዳያት ናይ ሃገር ፐብሊክ ፖሊሲ ተምጽኦ ልምዓት ክህልው ክኽእል ኣሎ እዚ ዝፈጥሮ እዩ ኣነ ኤርትራዊ ዝብል ኣነ ንስኻን ኤርትራዊ ዝብል ስምዒት ክንፈጥር ንኽእል ስለዚህ እዚ ኣብ ኣባኸሉ ክፈኩም
اتي ابز غزي زي كم زي نريو زلنا نتناصنت مركز جبر يعلالنا نتناصنت كا ببزح بتحد وجن ازيو بستغانن يبعلالو يبحال بتحد وجن كا بعلي بلو انتبهيلو خا زكحدلو هواهو يزلو حجي مسوت اساسيرو زخيد ايرتران يتشعت بهيرات يا سلازي ببزحي بسنك بزحي بهيرات كم هاجر تقوما يتخيلن يا إلكا غوسغواسوني كايديو تناصنت زمصه بزي تمطات انا قطري منبارو زغلصون الله حجي ኢትዮጵያ بعبايا بسنك فللي ناي بهرات نبلو بسنك فللي ناي كللات ناب كم زعين حشويه ناتوت كلا ኤርትራውን كما هتكون كم مدلاي ديو وكا كاب غرنت ديو ايردا كان يغن نتي اب ኤርትራ ዘሎ فللي ناي بهرات كم طنقي كم هاجر كوين كتقصل كم زي تخيل غيروم زغلصلو اتكونن تبايتا ዘሎ بنصارو ኤርትራዊ كله تحبابيرو اب كله زساتفن تخبابيرو زخيدن يو دحر بايتا ناي باسي ناي عغرغر ناي دم فساسون يبلون احنا حساب نفلطو مالتي እዚ ዝካየድ ዘሎ ነገር ግን ንህዝቢ ኤርትራ ብፍላይ ንሃገር ኤርትራ خاني بعبي ማለት እዩ እንታይ አሉታዊ ሽግር ይህልዎ ኢልካ ተአምን እቲ አባህላ አነ ክሪኦ ዝደሊ ምክንያቱም ኤርትራ ተሻዕተ ብሄራት ወላ ኤትኒክ ግሩፕ ወለን ስለዘለዋስ ኮና ይክእልን ያዝብል ምናልባት ልዕል ንዓለምና እስኪ ንራእያ ህንድ ክንደ ኤትኒክ ግሩፕ አለው ናይጄሪያ ክንደ ያለ ይነብሩሉ እዚ ክሳይ ምስና ኢትዮጵያ ምትእስሳር ዝመጽእ አነ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ሁኔታት ብግቡእ ዘይምርአይ ዝመጽእ ዝብል አነ ምክንያቱም ኣብ ኢትዮጵያ ጸገም ብሰንኪ እዚ ኔሽን ናሽናሊቲስ ፌደራሊዝም ዝመጽእ ጸገም የለን ኢለ ዛ አሉ ኢሎም ዝኣምኑ መን የምንተዳልካ እቶም ናይ ምሕራ እዮም مسؤول أساسيرها إساسا فوقهم يقولي نجيون كلتيون أو وش إثيوبيا نبي حق أنت داخلك أورومو بقان قخان ببهالخان كتنبر لك سلز بدا أين أورومو ينوزل أو عفر كيركا بصومالا تدروها كيركا كذا كذا ناشنالز بهير السفوش فيدراليزم أو إثيوبيا تنكاي كونن أنا قومي لي دائما تنكي يوم دوسلو من يوم تدارك كمان محارة إليت يوم كمان محارة إليت نحنا ኢትዮጵያ ንዓና ክትመስል ኣለዋ ንሕና ዘማዘና ንሕና ዘመሰረትና ኢትዮጵያ ክትኮን ኣለዋ ዝበላት ሓሳስባታት ንሱ ዘንቀሎ ዘምጽኦ ጸገም ይዘለ ሪጃብ ኢትዮጵያ ንሪኦ ዘለና ጸገም ሰንኪ ናይ ናሽናሊቲስ መቋም ዝመጻ ይኮነ ታይ ዘራኽብሉ ሓደ ኣምሓራይን ሓደ ትግራዋይን ብቋንቋን ብባህሉን ናይ መሰርሕቱ ይባል ግን እቲ ጸገም እንታይ እቶም ፖለቲከኛታት ከመይ ገይሮም ዘርኡ ወይ جاب ኢትዮጵያ ዘሎ ጸገም እዚ ዝብለካ ዘሎ ሓደ ኢትዮጵያዊነት ኣይፈጠሩ ተፈጠሩ ወላቲ ኢኮኖሚያዊ ምዕባለ ሓደ ፈጥሮ ማይታል ነናቶም መግለጽ ነው ኣብና ኤርትራ መጽኢካ ግን ኣብና ኤርትራ መጽኢካ ንሕናሲ ከምና ኢትዮጵያ ክሳየብልና ኒና ንሕና በሓንቲ መግዛእታዊ ናይ ኮሎኒ ዝቆምና ህዝቢ ኢና كلمون انتقنا قطباو محاولة قطباو متأسسار أبتي حبرة السبع اللون قاليو بينو زنبرة قاليو بينو زنبرة أخشبكا إرتراز قبر كاينة قريلا كلمة تليان منصوونسي تهزبي أبو ناي محاولة قطباو متأسسارات ميرووي موصوباتات تهدلوه قاليو كابتفل على أراري خازم ساقايو هزبا يكونن ስለዚህ ቅድሞ ዝነበረ ድሓሮም ብጣልያን መጽኡ ከም ሃገር ዝቆመ ያው ኩነታት ተፈጢሩ ከዓ ነውሕ ኩነታት ተፈጢሩ ያው ናብ ናጽነት መጽኡ ድሕር ናጽነት ከዓ ኣብዚ ንሱ መስርሕ ናይ ቢልዲንግ ኔሽን ቢልዲንግ ኢሉ ዝዛረብሉ ኣነ ኹማይ ብርሰት ናይ ሃገር ኢሉ ዝውስዳለ ስለዚህ ናይ ኤርትራ ተሻዓተ ኤትኒክ ግሩፕ ምህላወነሲ ንህላወያ ብዝኾነ ኩል መዐቀኒ ሓደጋ ክኾን ኣይክእልን تتسجم ناي political issue تتسجم ناي economy issue تتسجم ناي public policy issue نزيك صرح زخيل منغستي يلن كم منغستو نسي منغستي لكا define تغورا يكون كان يلن محاورات يلن institutions زبالا يلون تي bureaucracy يلن ابي يلو democratization يلن زين ثلاث عبيتي component ناي nation building تبعيلن ناي ستيت بيلدينج تبعيلن سوا زين انت داري يعني يلن اعنيون كوني بها يعني انا زي ناي
ናይ ብርሃን ኣብረ መጽሓፍ እንደዳም ቢሉና ናይ ብሓቂ ይትንትኖ ኣብ ውሽጡ ስለዝነ በረሲ ይትንትኖ ይዝበካ ዘሎ ኣብ ትምህርቲ ኸድካ ወላ ሓንቲ ባዕሉ ዝብሎ ብርሃን ኣብረ ዝብሎ ናሲ ሚሊተሪ ማይንድ ሴት ነይሩና ኣብ ሜዳ ኸደና ካብ ሜዳ መጽና ሆነሲ ነቲ ኣካዳሚያዊ ትምህርትና ኣይ ማዕበልናዮን በቲ ኣብቲ እዋነቲ ናይ ሜዳ ዝነበረ ኩነታት ተጸሊናሲ ነብስና ኣይ ማዕበልና ስለዚ ንነብስናን ህዝብናን በዲልና ይዝብ أقص 79 دقيقة أو كريان خالي. الذي زين تاي زرقينا ترى الكاسي التي حبرته سبتي زنبر expectation تسبي تدلي خونز قبو تحرس ثلاث عام التداريخة نبحث تحزن كنا دافي بحسب نزيدي تفي إلو تسب بقربة نزل خمسي كزار ولو نسي يقدر أنا تزريو ظلوا خالق سلو زخنة وخميل النزي عينة مسواتي بخمسي مسوات مسياس كمزي نقوني لوسي سبك حسب نبوري يا أخوي الدليل. سلازي أبدأ جزلوا زبزحوا نزي زقلتوا زلوا كقلتوا مخنياتاويان يوم ومخنياتاوي لنا كنأمن نخيل ده ويكسب أين بعلونينا هجراي متأت نتاي متأن زبلوا درجة مبتو حمس مخنياتاوي خنبل نخيل ده. لا يعني مخنياتهم depends معلش سني سبات سئلهم كم خزارهم وقولهم جن زيابا لازيسي أب politika إيرتراس سبلتنا تدولو زبلي خريجتهم سبات حدا قد تخزارهم وقولهم اندحر فتيرو خد سبلتنا اندحر فتيرو مسجزي اندحر نتأمن خيدو خا تحبرت السب نتي بمسوات دجوز مسأنات النت نتهاجرون بزيجاتات زمتت هاجر اندحر داني كحدا تدفع فيه خا انتهي عينت شجري في الترخون مهنياتو تتصلوا كاب جزينا بجزين اندحر وسيخو اندحر سفيحو no not ريتو انتهي زبل مسلتا أنا I don't know ولا أب على تعرفون فتشنا إن ركبنينا يا هجر يا تكمن يا يلو فح زبل نسي أنا ده عين بكون كمان تبليو أكل تلقين أيراف أي سمعكم كم يسوع كذا كل جزء انتهيو هجر نسبة على دول جن تقوموا عين تبجع هذا مسجن كفرستريشن نايت سرعة زمتي يدبل أنا أمبر كذا أيقونة إني يدبل أنا زي بزعبة زيجا بزعبة ناي جروب زيهم ethnic groups زفالة نجارسي أنا تمالا يزبل رد بركتها وابتي ناي سوبرا ethnic nationalism زبلون أسفيرو ولو تسيجا نبلوسي متأثر نايتنا أبو زلوا ethnic groups أبو زلوا نكاتن متأثري زيجا زبل كم قانقان بهالن نناتن مننت علون كم بحسب مستقبل كأحجر يبهالا مالك أب ليبرال ديمقراطية أبدنا أنا أوروبا أنا أمريكا أوروبا أنت نريها ليبرال ديمقراطية individual right يقول بقى ساتهم collective right هاي أمونيم ناتهم مكساي أب تحت حد قوام زغونة individual right كستاي كبلا لو بليهم مالك سني individual right سي مسارات جبرة ليبرال ديمقراطية أب تي إيكونومي ونتقونه كم من قصة قاتو يقولون private sector تراين إيكونومي حزو ذلو إلهم neoliberalism دبار ويتا واشنطن consensus سبايلو سوا وين أمود أتا ولا هجون زحات زي تقبلوا أذن أوروبا ينزقلوا ذلو هناك طريقة سلذي تي فلسفنا تي ideology ناي liberal democracy كمان حدش تسايمت إله why liberalism fails مسحف عنده انتهى يزبل ليبراليزم سي كغير زلوي يزبل كغير عنه مخناتهم اتي قدم ناي ليبرال ديمقراسي برينسيبلز اب حدا ناي كومن زغونه فاليوز تمسرته ينيرو ناي ولا ناي ولقي يكون دا امبرسي اتي حبرتسب فاليو አለው ክብረታት አለው ኖርምስ አለው او ውሽጡ ዝተحقቆ ينيرو هجي ግን ነተባሃለን ነቲ ኖርምን ዝሃርም ንዑ ሃሪሙ ንስኻ ነፃኻ እንዳበረ ካብቲ ናይቲ ሕብረተሰብ ዝቀይዶ ዘነበረ ባህል ወሲዩ አናርኪዝም ማናለብኝነት ታይ ትግርኛ እንደ ናኩም ወስደካ ከም ደላኻ ናይ ምዃን ግድ አልቦ ዓይነት ከም ደላይ ካፍኮን ብኖርምስ ወይ ከዓ በባህልኻ بسرعة خبرتك زي تدانة زي تمئزز أنا خم دلاي يا زي تقيدي قبرك سلازي زي كا برساتي يوم سلازي
واي ليبراليزيشن فيل زبل ابدي 1919 زوصله طعم انترستينج قرب دحريت ملس كنبل موني نابتي فرستريشن كخون خاليو زبلكمو ابا توكي راح تحتولاتن سوقا اتي دلاي فتحي اتي هاجر بخمتيك كل زغبات خيد يلا نصنت مصيو جن كا حزبي نصنت هيرخبن ديمقراسي اي سفنن إلون فتح زق على زلو حبرتسب ابدا جاي يخون او وشطون بمطنو كهلو خمس خل امينا مالتيو بناتو سنفنا دو ايكونن تسرعات كن زعمتات كيد زلو اتي فرستريشن ون بزيحو عابيو سفيحون بلو زلنا حجي بمنصرتينه تسرعات راح موقاسنا اتناصنت اب علامو زي مهرامو تدلاي فتح زبهر ابدا جزلو خا انتي خو قبر نيرو نزي ناصنت كون كوينو حزبير هيون خنبر